Exercice 26, page 105. Dans le circuit de la figure 18, exercice 23, figure 18, exercice 23, on joint les bornes A et C. On joint les bornes A et C de R1 avec un fil de connexion de résistance nulle. On joint les bornes A et C avec un fil de connexion de résistance nulle. avec un fil de connexion de résistance nulle. وصلت الA بالC بفيل de connexion résistance للفيل de connexion est nulle. نعرفها نحن هيدي. L'exercice 23, R1 égale 50, R2 égale 70 et on trouve U égale 24. جبنا U égale 24 يعني البيل هي ذاتها شو بدها تكون 24 فولت بس الانتنسيتي دو كورون هي اللي حتتغير. تنشوف الأسئلة شو اللي صارت معنا. بارتي A. شو طالب مني؟ Quelle est la valeur de la résistance du conducteur? Valeur de la résistance du conducteur ohmique équivalente à R1 et au fil de connexion. Là, كان شو بده؟ R équivalente à R1 et R du fil de connexion. Le R1 ou le fil de connexion, كيف موصولين؟ Elle est branchée en dérivation. R1 et le fil de connexion branché en dérivation. Ça. Donc quoi? RE égale ضربا على جمع, le produit sur la somme. ضربا على جمع. طبعا احنا دغري ضربا على جمع لأن dérivation. RE égale R1 50 fois le R à quoi égale? Le R égale 0 sur 50 plus 0 égale RE égale 0 sur 50. RE égale quoi? RE égale 0. RE égale quoi? RE égale 0. طبعا هون ما فيني يجي انا اقول اني بدي اشيلها ونحط ريزيستانس محلهم مثل كانوا كان هون في ريزيستانس. بتركها مثل ما هي الصورة وهلا حنشوف ليش بدنا نتركها مثل ما هي الصورة. Partie B. Calculer la tension entre A et C est nulle. La tension entre A et C est nulle. UAC égale 0. Pourquoi? UAC في عندي deux branches. عندي خطين فيها deux branches. branche de R1 و branche للفيل de connexion. ال R1 شو في عندي؟ الودون معك وهيدي في عندي الودون. عم ننتبه كتير منيح. هاي فيها الودون وهي فيها الودون. طبعا انا لما جبت RE كان فيني اخذ دغري ارسم الصورة اللي لها مثل العادي. R équivalente A C R2. كنت قبل شوي قلت ما في داعي نرسمها. لا طلع ضروري ان نرسمها. P و N و A و B C. طبعا quel courant traverse RE? شو صار عندي RE و R2 branchés en série. Seul courant qui sort de la borne positive de la pile et entre dans la borne négative qui traverse RE et qui traverse R2. ما صاروا série. صار نحن عندي le même courant circule dans tous les segments tous les dipôles du circuit. طيب هيدي هون ال R1 بعرفها بس ال E1 ما بعرفها. E1 ما بعرفها. وهون شو عيتيني هو E3 égale 0,34 ampères. ال E1 ما بعرفها. ال E3 بعرفها. وهون في عندي E2. هون شو في عندي؟ I sort de la borne positive et entre dans la borne négative. وصلت على البوان A. ليه الطريقين قدامها؟ واحد رايح بالفيل دو كونكسيون وواحد رايح على الكوندكتور اومي. رجعوا اجتمعوا مع بعض. شو طلعوا؟ الاي 1 والاي 3 قسموا من الاي. يعني من هاي النقطة هون E égale E1 plus
اي 3 اي 1 بلس اي 3 رجعوا اجتمعوا بهاي النقطة شو بيصيروا؟ بطلوا اي 2 شو بتصير؟ بيصيروا اي رجعوا اي. طيب UAC بدي اجيب انا التونسيون UAC يا دابري لا لوا داديفيتي يا دابري لا لوا دونيسيتي يا اما دابري لا لوا دوم. واحدة من الثلاثة بدنا نجيبها. حاستعملها انا لوا دوم بهيدي الصورة هون. الاي ما معي اياها بس الار او معي اياها. حتشوفوا ليش انا بس بجيب اليو اس من هيدي هون. دابري لا لوا دوم. وفيني اجيبها من هون. من الاي 3. اوكي؟ اي ان ما معي اياها ار ان معي اياها ما بقدر اجيبها منها. دابري لا لوا دوم. UAC égale RE fois I. UAC égale quoi? RE fois I égale 0 fois I. شو ما كان يكون الفالور للI شو حتطلع؟ 0 fois I. Donc UAC égale 0. تبعتوا من أي صورة أخذتها؟ أخذت اليو اس سي هون. طبعا اليو اس سي لها ثلاث احتمالات، يا الودوم بهيدي الار او، يا الودوم على الار 1، يا الودوم على الفيل دو كونكسيون. على الار او بتنجاب يو اس سي ايجال 0، على الفيل دو كونكسيون كمان بتنجاب اليو اس سي ايجال 0، على الار 1 ما بتنجاب ليه؟ لأنه ما معي اي 1. انتبهنا هون الفكرة؟ هلا حيسألني عنها. البارتي سي. Quelle est la valeur de l'intensité du courant dans R1? Intensité du courant dans R1. Intensité du courant qui traverse R1. طبعا l'intensité du courant كمان عندك ثلاث احتمالات، يا loi de l'activité des intensités، يا loi لك I égale I1 plus I3. I3 معي اياها بس I ما معي اياها وI1 ما معي اياها. يا اما loi d'unicité des intensités du courant يا اما loi d'Ohm. طبعا loi d'unicité لانه ما معي اياها يونيسيتي مع حدا، ما في مثلها اي ان ما في مثلها، معناتها دابري للوا دوم. وحصرا وين؟ بالار 1 حصرا هون ما في غيرها غير هون بالوا دوم. يو اس سي ايجال ار 1 فوا اي 1. يو اس اي 1 ايجال UAC sur R1. UAC à quoi égal? 0. Sur R1 à quoi égal? 50. 0 sur 50. 0 ampère. On déduit l'intensité du courant dans R2. شو بده؟ I2. I2 qui traverse R2. شو قلنا عنا؟ I2 égale quoi? Égale I. I2 égale I égale I1 plus I3. I1 0 plus I3 0,34 égale 0,34 ampères. I2 égale I égale 0,34 ampères. يعني شو بنسمي هيدي الحالة؟ شو بسمي هاي الحالة اللي صارت عندي؟ افترض عندي بدل هالكوندكتور اوميك او هالكوندكتور اوميك هو لامب. افترض انه لامب. اديت تونسيون على هيدي اللامب زيرو. شو معناتها اذا التونسيون زيرو؟ معناتها اللمبة ما ضويت. شو معناتها اللمبة ما ضويت؟ يعني pas de courant circule dans ce circuit. انتبهوا شوف الترتيب وراها كيف وراها التسلسل تبعولها. لك اول شيء شو طلعت معي التونسيون؟ ايجال زيرو. معناتها هيدي اللمبه ما ضوت. شو معناتها اللمبه ما ضوت؟ معناتها pas de courant circule dans ce circuit par R1 par cette lampe. معناتها الكورون اللي عليها زيرو. عم ننتبه؟ هيدي شو بنسميها هيدي الكا؟ بنسميها لكن بس اعمل فيل دو كونكسيون على اي ديبول الكتريك. هلا عامل فيل دو كونكسيون على الار 1. شو معناتها؟ كور سيركوي en court circuit R1. شو معناتها؟
كور سيركوي. بس يجيبوا سيرة الكور سيركوي لأي ديبول إلكتريك، بس يجيبوا سيرة الكور سيركوي لأي ديبول إلكتريك، شو معناتها؟ معناتها أنت جبت هالديبول إلكتريك وصلت شريط من أول طرف لتاني طرف اللي لإله، بس اوصل شريط من أول طرف لتاني طرف لإله، شو بكون عملت فيه؟ اديت تونسيون للفيل دو كونكسيون. Tension au bord de fil de connexion est nulle car la résistance est négligeable. شفتوها؟ démonstration تبع أول شابيتر، يعني تبع شابيتر 5. لكن la tension au bord de UAC، يعني tension au bord de fil de connexion est nulle car la résistance est négligeable. يعني I3 UAC égale I3 fois R. I3 0,34 fois 0 0. Donc la tension au bord de fil de connexion est nulle. UAC هيدا الفيل دو كونكسيون شو هو والار ان شو كيف موصولين en dérivation. بس قول en dérivation معناتها عندي loi d'unicité des tensions. إذا tension au bord de fil de connexion 0 معناتها tension au bord de R1 0. tension au bord de R1 0. كيف خليني اجيب هالمعلومات هو؟ خليني اجيب أول شيء الار ايكيفالنت بين بعض للار 1 والار. حطيت ار او، قد طلعت التنسيون معي دابري للوا دوم؟ زيرو. لما حطيت الزيرو بار ان شو الانتنسيتي دو كورون اللي لها؟ كمان زيرو. معناتها الكورون اللي طالعه من البيل كلها وين راحت؟ راحت كلياتها بالفيل دو كونكسيون. بطلت. لو كان في عندي هاللمبه ما عم تضوي. ليش؟ لانه ما في كورون مارق بقلبها. وين رايح الكورون؟ كله مارق بالفيل دو كونكسيون. انتبهنا على الفكره؟